Bonjour tout le monde, bonjour mes abonnés, bienvenue à ma chaîne YouTube, j'espère que vous allez bien. Je suis très contente d'être avec vous aujourd'hui avec cette nouvelle vidéo. Aujourd'hui, je vais répondre aux jeunes filles qui veulent acheter des machines occasion. En fait, ils me demandent qu'est-ce que je trouve dans les machines occasion quand je l'achète, qu'est-ce que c'est la chose que je trouve cassée dedans. Qu'est-ce que c'est la difficulté en fait, qu'est-ce que c'est la différence entre la machine occasion et la machine neuve. La machine neuve sort de carton, déjà il n'a pas pris l'humidité, il n'a pas été rouillé, il est toute propre, toute neuve, donc c'est différent. Il y a une grande différence entre la machine occasion et la machine neuve, c'est pas tout à fait pareil. Donc quand j'achète une machine occasion, je sors ce barre de mousse. Et ce barre de mousse, je le trouve avec l'éponge toute usée, ou bien toute morte. Donc je la trouve toute usée. Donc je peux la changer sans problème. J'achète la mousse sur internet et je peux la changer toute ça. Donc je la sors tout à fait. Et après je nettoie la mousse usée, je l'élève tout et je nettoie la barre. Et je place l'autre mousse à sa place. Et qu'est-ce que je trouve aussi dans les machines occasion? Je trouve l'aiguille rouillée. Et oui, comme ça, celui-là, je trouve rouillé. À chaque fois que j'achète une machine, je trouve que l'aiguille sont rouillées. Moi, je le frotte, ou bien je le frotte avec ce papier vert. Celui-là, je commence avec le jaune et j'ai fini avec un autre noir. Le noir, il est trop lisse, il est très lisse. Donc, ça me donne l'aiguille comme ils étaient avant. Et qu'est-ce que je trouve aussi dans les machines occasion? L'aiguille, je le trouve tordu. Les clapets. Voilà, les clapets. Et cela, les clapets. Ça, c'est des clapets. Attendez. Ça, c'est des clapets. Ça s'appelle les clapets. Cela, je le trouve toutes, pas toutes, mais quelques-uns tordus. Donc, celles qui sont tordues, ils sont au milieu. Donc, celles qui sont au milieu, parce qu'ils l'ont trop travaillé. Moi, je le change. Je lève ce barre de mousse, je le lève et je change l'aiguille. Donc, l'aiguille de milieu, je le mets vers la droite ou bien vers la gauche et je mets l'aiguille de gauche ou bien à droite, je le place au milieu. Enfin, je change entre l'aiguille tordue et l'aiguille bon état. Voilà, c'est ça la difficulté. Et parfois aussi je trouve la carte, je la trouve, ce petit bouton là, je la trouve qui bouge pas. Parce qu'il bouge pas, parce que la poussière est rentrée dedans. Poussière, ou bien des morceaux de papier, ou bien la laine, le fil, c'est-à-dire chaque fois que la machine ne travaille pas, il y a de l'huile, crassée par l'huile, ça ne dit pas. C'est ça la difficulté de machine occasion. Qu'est-ce que je trouve aussi? Le chariot, le chariot dedans, je le trouve aussi plein de fils. Plein de fils coincés dans les petites brosses. Donc je nettoie aussi les brosses. Et je souffle toute la machine entière avec un souffleur ou bien avec une brosse. Je le nettoie bien comme il faut. Je mets un peu de l'huile et je le fais marcher avant que je commence à travailler avec. C'est ça la difficulté des machines occasion. Toutes les machines, hein, c'est pas que ça. Parce que cela, il a ça. Mais les deux autres machines, pareil.
chaque fois qu'on trouve on veut acheter une machine occasion, on trouve ce problème là, surtout l'aiguille. On trouve parfois l'aiguille dedans cassée ou bien tordue. Voilà, voilà. C'est ça le problème. À part ça, il n'y en aura pas. Il n'y a pas d'autres. Toutes les machines ils sont pareilles, toutes les machines sont les mêmes. Voilà, c'est ça. Et bientôt les filles. Voilà, si vous avez des questions sur les machines, posez-moi des si je connais bien sûr. Je vous réponds, il n'y a pas de souci. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في هذا الفيديو الجديد. إن شاء الله تكونوا بخير وعلى خير، وهذا الفيديو يلقاكم بخير والصحة والسلامة إن شاء الله بإذن الله. أخت من الأخوات سألتني قالت وين نصيب الحديد اللي فيه الإسفنجة ولا فيه البونجا في الماشينات هذو تاع هذه الماشينة هذه برودر. هذه برودر تاع جهة واحدة، وكاين البرودر تاع جهتين، وكاين طويوطا، كاين أخكا 40، كاين بزاف الماشين اللي عندهم هذا هو الحديد. بس خرجته هنا، راني خرجته انا باش تشوفوه. ها هو خرجته، وهنايا هي نصيبو هنايا البونجا هذه هنا تحته هنا البلاصات تحت هذه هي البونجا، هي اللي تواجه تقبض الكروشيات، تقبض الكروشيات ولا تقبض الإبر، تقبضهم تخليهم ملاخرين لاصق ملاخرين كيما هكا، مزيرين كيما هكا، شابين كيما هكا. هكا كل ما نديرو لهمش هذا البونجا هذه ولا هذا الاسفنجه، البراوات البواري يجوا مرخيين. هذه هي. واش تنصيب من نشري الماشينات اوكازيون؟ نصيب البواري مثلا فيهم رصده، انا نحكهم مع هذا الكعط، هذا الصفر، هذا الكعط هذا الصفرة، هذا نصفرهم بهذا الكعط هذا، نصفرهم به، ونزيد ورا هذا نزيد واحد رطب بزاف باش يرجعوا رطبين كما كانوا. هذا هو اللي نصيب هذا المشاكل تاعهم، هذو هما. ونصيب فاني الباري هذو هنايا، نصيب هذا الكلابيات هذو اسمهم الكلابيات، هما اللي يشدوا العيون تاع الخيط من تفوت الخيط، هما اللي يشدوه. هذو كيما هذو اسمهم لي كلابي. هذو نصيبهم عوجين، هذو نصيبهم عوجين، وحده رايحه مثلا على جنب هكذا، وحده رايحه على جنب هكا، على خاطرش علاه من كثرة الخدمه، من كثرة الخدمه عليهم. وانا ياش ندير نجيب هذوك هما نصيبهم هذا المشكله هذه نصيبها في وسط الماشين، في الوسط، ماشي ما نصيبهاش على اليمين ولا نصيبها على اليسار، نصيبها في الوسط. علاش؟ الخدمه اللي بدا في الوسط. وانا ياش ندير نقلع هذوك نقلع هذا الاخرى اللي فيه الاسفنجه كما قلت لكم، هذا نقلعو كاع على جنب هاك، ومن بعد نبدل على الباري، ندير لهم اللي مهرسين ولا اللي عوجين، نديرهم على اليسرى وعلى اليمنى، نقسم بيناتهم على اليمنى وعلى اليسرى، ونرجع هذوك اللي مناه مليح نرجعهم في الوسط هكذاك باش ترجع الماشينه مليحه وترفد وتخدم مليح. شتا نصيب فاني في الماشين؟ نصيب هذه الكارطه خطرات ما تمشيش، هذه الكارطه هذه نصيبها الاخرى تاعها مكوانسيه، هذا نصيبها مكوانسيه، هذا الاخرى هذه نسيبها مكوانسيه، الاخرى غير بسياسه. المهم انا نسفها بالكمبريسور، ونديرها نقيها بالبروصه مليح، ندير لها شويه زيت ونمشيها بشويه ونخليها ترتاح شويه، ونخليها تمشي كل خطره ندير لها كيما هكا حتى تولي تمشي بشويه حتى تولي تمشي. هذا هو الاخرين اللي نسيبوه في الماشين. هذو هما المشاكل اللي نسيبوهم في الماشين قدام. واللي تبغي تشري ماشينه، اي ماشينه تبغي تشريها، تقول مولات الماشينه ولا مول الماشينه يسيها لها باش يشوفها لا قبضت العيون ولا ما قبضتش. كاين العيون اللي يكونوا هذاك الشاري بروحه يجي خاسر، ما يشدش مليح. المهم تشوف قدام لا تشري تشوف. ونسول الاسعار تاع الماشين
انايا نشريهم من الانترنت. كل وحده والسومه تاعها، وكل واحد وشحال يبيع ماشينته. ماشي كاع الناس يبيعوا غالي، وماشي كاع الناس يبيعوا رخيص. هي من كاين اللي يبيع 300 اورو للوحده، وكاين اللي يبيع حتى ل 20 اورو للوحده. كل واحد واش يخمم في هذيك الماشينه. كاين اللي يخمم فيها باللي هذيك الماشينه مليحه، وعندها زعما عندها القيمه، داير لها القيمه تاعها، يبيعها غاليه بزاف. وكاين اللي هذيك الماشينه يبغي غير يريح منها، يبيعها حتى ل 30 اورو 20. هذه شريتها ب15. هذه الماشينه هذه شريتها ب15، ما شريتهاش غاليه خلاص. فوالا هذه هي القصه تاع الماشينات، ولا هذه هي الحكايه تاع الماشين. ان شاء الله هذا الاخرى تفيدكم. وهذا هو الا كان سطي مثلا الباري خاسرين، غير هكذا مثلا، وتحكي بشويه هكا، حكي هكذا، ومن بعد تجيبي داك الرطب وحكي به، يرجعوا رطبين كما كانوا. يقلعي منهم الصدا، لخاطرش هذا الصدا اللي يكون هنايا، هذا الصدا كاين هنايا. شو واحد هنايا راني نشوف هنايا في الصدا كاين الصدا، لخاطرش انا ما نوصلش حتى لهنا بالخدمه، ما نوصلش حتى لهنا، ما نوصلش قليل وين نوصل حتى لهنا. هنايا شوف كاين الصدا. هذا الصدا يشد العيون، ما يخليهمش مسرحين. هو لازم الواحد قبل ما يخدم، قبل ما يبدا الخدمه، ينقي الماشينه قبل، ويدير لها شويه زيت ويمسحها، وينقي الشاريو من الداخل. خاطرش علاه الشاريو من الداخل من نشرو الماشينه قديمه، فاني نشروه معمر صوف ومعمر شعر معمر. كاين الصوف اللي فيها الشعورات كما قال لك الاخرين، وهي قاعده تلصق في الشاريوات كيما هكا. نصيبوها هكا الصوف هذه هكا، هذه نصيبوها الصوف هذه، نصيبوها معمره هذاك الشاريوات، نصيبوهم معمرين. المهم نقو قبل ما نشرو، قبل ما نبداو نخدمو، نقو الماشينه قبل. هذه هي. ان شاء الله هذا المعلومات يفيدكم. ونظن كل الماشينات اللي عندهم هذا السامبل فونتور، هذا السامبل فونتور ولا جهتين كاع فيهم هذا الباغ، هذا الباغ دو موس، هذا الباغ دو موس. هذا هنايا، هذا الباغ دو موس هو اللي هنايا هذا البلاصه اللي يسموها فيه، يسموها لاموس، يسموها الموس. هذه البلاصه هنا يسموها الموس لخاطرش فيها البونج. فوالا فيها البونج، هذه هي اللي يسموها الموس. والماشين واحد اخرين عندهم حديد يدخل من الجهه اليمنى حتى الجهه اليسرى. هذاك هو اللي الاخر على هذا يجزي على هذا، يغمبلاصيه هذا. هو هذا باش يشد الكروشيات برك. فوالا هذا هو على جال هكا. كل ما نديروش هذا الكروشيات كاع يطيحوا. نحب ما نجموش نخدموا بها خلاص، غير هذا على جال هكا نجمو نخدموا بالماشينه هذه. فوالا لي في ان شاء الله تكونوا بخير وعلى خير، ورمضان سعيد وليله سعيده، واليوم ليله القدر يا بنات. ادعوا لي معكم للشفاء، وادعوا لي معكم يا رب العالمين، شفينا وشفي مرضى المؤمنين، ويرحمنا ويرحم الموتى المسلمين ان شاء الله باذن الله. واللهم اهدنا واهدي اولادنا واغفر لنا وذنوبنا، انت السميع الدعاء. هذه هي الفيديو تاع اليوم، ولا هذا هو الدرس تاع اليوم. ان شاء الله يتفيدوا منه. وإلا كاش عندكم تساؤلات، اي تساؤلات، ما كاش مشكل ان شاء الله اسالوا، وإلا انا عرفتها مثلا ان نرد عليكم. وكاين البنات البارح سالتهم على الماشينه هذيك الغوز هذيك اللي شريتها، هذيك ما عندهاش البوسوارات، ما عندهاش البوسوارات، بصح هي دير فاني حوايج شابين كيما الماشينات الاخرين. دير ماشينات زواقات شابين، ولكن ماشي كيما الخضراء. هذا الخضراء عندها البوسوارات،
وكاينه وحده الغوز، فانا عندها البوصوارات، ولكن هذه اللي شريتها انايا سامبل ما فيهاش البوصوره، سهله بزاف. ان شاء الله من بعد نديرو فيديو عليها ونديرو لي كوت، ولا نديرو فيديو عليها ان شاء الله يا رب العالمين. وان شاء الله هذا الفيديو يلقاكم بخير وعلى خير، وصحة فطوركم، صحة رمضانكم، والصحة والسلامة. وإن شاء الله ما تنسوش الدعاء اليوم ليلة القدر، وربي سبحانه وتعالى يكون معنا جميع ويرفع علينا هذا البلاء، وإن شاء الله يخلينا الصحة والعافية إن شاء الله يا رب العالمين. أبينتو.